أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. پز پٲٹھۍ اسہِ کوٚر شبِ قدرِ منٛز یہِ قرآنِ پاک نٲزِل. ژٕ کیٛاہ زانکھ شبِ قدر کیٛاہ چھےٚ؟ شبِ قدر چھِ ساسہٕ رٮ۪تہٕ کھۄتہٕ بہتر. اتھ شبس منٛز چھِ ملٲیک تہٕ جبرائیل علیہ السلام نٲزِل سپدان پرٛٮ۪تھ کانٛہہ رٕژ کٲم ہیٚتھ پنٕنِس پروردگار سٕنٛدِ حُکمہٕ سۭتۍ. یہِ راتھ چھِ امن سلامتی ہٕنٛز راتھ. یہِ راتھ چھِ تمام شرو نِش محفوظ. یہِ خٲر برکت چھِ صبح سپدنس تام روزان. أزیُک شب دوٚپ رسولن برکتُک شب. لبان پھٲس دہ جہاد بُترا تے نب. أزیُک شب رحمتُک شب شبِ بیدارن. یہِ وُزناوان چھُ ایمان خۄفتہٕ کارن. أزیُک شب عظمتُک شب خۄش نصیٖبن زنٮ۪ن مردن بُزرگن تہٕ جوانن. شبِ قدر چھِ سۄ راتھ یتھ خۄدا صٲبن فرمو لیلت القدر خیر من الف شہر. یہِ چھِ ساسن رٮ۪تن ہٕنٛدِ کھۄتہٕ بہتر. یعنی امہِ رٲژ ہٕنٛز عبادت, اتھ رٲژ خۄدایس منٛگہٕ منٛگ کرُن, اتھ رٲژ قرآنِ شریٖفس سۭتۍ تعلق قٲیم کرُن, یہِ کوٗتاہ تقدیٖر ساز چھُ أکِس انسانس خٲطرٕ انفرٲدی طور اجتمٲعی طور. اللہ اکبر. ییٚمِس پروردگار یہِ اکھ شب پننہِ زندگی منٛز قبوٗل کرِ تٔمۍ سٕنٛز سٲرٕے زندگی گژھِ کامیاب. سُہ گژھِ سٲرسٕے زندگی منٛز کامیاب تہٕ کامران. تِکیٛازِ یی فرماوان حضرت رسول تاجدار صلی اللہ علیہ وسلم. یہِ عظمت کٔر پروردگارن اتھ شبس عطا قرآنِ شریٖف کہِ نزوٗلہٕ سۭتۍ. سُہ قرآن ییٚلہِ بوٗز دُشمنانہِ دیٖنو تہِ تِم تہِ گٔے حٲرتس منٛز. مثلاً عُتبہ ابن ربیعہ ییٚلہِ یِوان رسول پاک صلی اللہ علیہ وسلمن برونٛہہ کَنہِ سمجھوت کرنہٕ خٲطرٕ کُفرس تہٕ اسلامس درمیان, پیغمبر خۄداے صلی اللہ علیہ وسلم یِمن برونٛہہ کَنہِ قرآنِ شریٖف چھِ کیٚنٛہہ آیات تِلاوت کران. عُتبہ گوٚو یوٗتاہ حیران زِ أمۍ دوٚپ یہِ کلام ہیٚکہِ نہٕ کُنہِ تہِ صوٗرتس منٛز کٲنٛسہِ سٲحِر سُنٛد کلام ٲسِتھ, کٲنٛسہِ جادوٗگر سُنٛد کلام ٲسِتھ, کٲنٛسہِ مجنوٗن سُنٛد کلام ٲسِتھ. ییٚلہِ واپس درٛاو پیغمبر خۄداے صلی اللہ علیہ وسلم سٕنٛدِ حُجرِ خاص منٛز, دُشمنانہِ دیٖنو مکیو قُریشیو وٕچھ أمۍ سٕنٛز حالتٕے بدلیمٕژ, أمۍ سٕنٛز صوٗرتٕے بدلیمٕژ. دوٚپہوس کیٛاہ شے چھِ اَتھ اَکھ؟ أمۍ دٔپۍ یِم الفاظ, دوٚپنَکھ بہٕ آس تہِ بوٗزِتھ یَتھ مُتعلِق بوٗزِو تُہۍ. وَللہِ اِنَّہُ لَحَلاوَ وَإِنَّہُ لَتَلاوَ. یُس کلام مےٚ بوٗز تَتھ منٛز چھِ حلاوت, تَتھ منٛز چھُ میچھر, تَتھ منٛز چھِ چمک دمک. وَإِنَّہُ لَمُغدِق وَإِنَّہُ لَمُسْمِر. یہِ چھُ سُہ کلام یُس سٲراب کَرِ سٲرسٕے کایناتس. یہِ چھُ سُہ کلام یُس رٕتۍ میوٕ جات دی تمام کایناتس. وَإِنَّہُ آلیٰ وَمَا یُعْلیٰ. یہِ چھُ سُہ کلام یُس غٲلِب گژھِ اور مغلوٗب گژھنہٕ خٲطرٕ چھُنہٕ یہِ نازِل گوٚمُت کیٚنٛہہ. وَإِنَّہُ لِیُحْتِمَ مَا تَحْتَہُ. اَتھ برونٛہہ کَنۍ یہِ چیٖز یی رُکاوَٹ بَنے اَمہِ کِس شانس, اَمہِ کِس عظمتس, سُہ گژھِ تہس نہس, سُہ گژھِ مِلیا میٹ. قرآن چھُ عظیٖم, قرآن وٲلۍ چھِ عظیٖم, قرآن ییٚمِس پٮ۪ٹھ نازِل گوٚو سُہ چھُ عظیٖم, قرآن ییٚمۍ مون سُہ چھُ عظیٖم. اور قرآن یَتھ شبس منٛز نٲزِل گژھان سُہ شب چھُ عظیٖم. ؤلِو
خدا اس کرو منگ منگ عظمت والے خدائی یہ شب کر اس نصیبس اور یت شب کس موقع پٹن بوزو اک علمان کت بات بوزناون ڈاکٹر شکیل شفائی صاحب. اللہ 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 اللہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین وعلى آلہ واصحاب اجمعین. ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آز یت موضوعس پہ تہ ست گفتگو سہ شب قدر. شب قدر کس موضوعس پہ تھو بہ تہ برہ کن کی پن معروضات. اللہ تبارک و تعالیٰ شب قدر سٹھا تھز فضیلت عطا کرم. رب العالمین قرآن کریم اس پان فرمان بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراك ما ليلة القدر ليلة القدر خير من الف الشهر تنزل الملائكة فيها والروح فيها باذن ربي من كل امر سلام هي حتى مطلع الفجر. شب قدر يثمز قران كريم الله تبارك وتعالى نازل قر ان انزلناه في ليلة القدر يقران شو اش نازل قرمت شب قدر اندر. وما ادراك ما ليلة القدر اور تهي کیا پتہ یہ لیلۃ القدر کیا گئی. لیلۃ القدر خیر من الف شہر یہ ساس رت کھت بہتر رات. تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر ات رات اندر چھ ملائک نازل گسان بی چھ روح نازل گسان پنس رب سند اذن سیت ہر اک حکم ہت. سلام ہی حتا مطلع الفجر اور یہ رات چھ سلامتی یوتان طلوع فجر سپدی. ات من اس معتبر تو معتمد قول ابن حجر اسقلانی رحمۃ اللہ علیہ پنس شرحس اندر فتح الباری مز نقل کران ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نش فرمان ان القرآن انزل فی لیلۃ القدر جملۃ واحدۃ کہ اس قرآن کریم یہ آمت شب قدرک دہ یک مشت نازل کرنا. من اللوح المحفوظ الى بیت العزه فی السماء دنیا لوح محفوظ پیٹھ بیت العزت استان گڈنکس آسمانس پیٹھ یہ قول کہ یہ سرات یت مز گڈنش لٹہ قرآن کریم نازل سپد حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم ہندس قلب نازنینس پیٹھ. اور یہ قول کہ یہ سرات یت مز اللہ تبارک و تعالیٰ قلمس حکم دیت ذی لکھن قرآن کریم لوح محفوظس پہ. بہرحال چھ یہ سرات اس اللہ تبارک و تعالیٰ عالم الغیب پہ ظاہر کر عالم وجودس اندر. یہ سرات یت مز قرآن کریم نزول سپد اور نزول قرآن یہ واقعہ اس کائناتس اندر اکھ منفرد اکھ واقعہ امہ کھت عرفا آلات بہتر واقعہ سپد نہ کائناتس اندر کان یمچ گواہی زمین یا آسمان ہکہ دیت. یہ سو رات یت رات اندر پن فضیلت گوڑے اس ات مگر یم سات قرآن کریم ات رات اندر نازل گو تو امش اس قدر منزلت اس امش اس فضیلت اس تت مز سپد ہریر تت مز گئی زیادتی تت مز گو اضافہ اوے آئے یہ رات سید اللیالی سیدت اللیالی راتن ہنز سردار قرار دین. امی رات ہنز فضیلت چھ کہ اللہ تبارک و تعالی ہن بڑو امی رات ہنز قدر منجلت امیش عظمت امیش فضیلت امیش وقعت امیک ذکر کرن عرفات اعلی قرآن کریم ونان وما ادراک ما لیلۃ القدر تہ کت کن ہیکہ امیک ادراک گچھت کہ لیلۃ القدر کیا چھ. امیچ الوویت امش مرتبت امش منزلت کیا یہ ہن انسان محض پنو عقل ہندو پیمانو سی سمجھت کی. علماء لکھان لا یعلم الا علام الغیوب رب العالمینس ورے ہن امش قدر منزلت سمجھت کہیں. یہ سو رات یت رات اندر بندوانی خدا دہس روزدار روزان
اور راتس قیام کران رب سنس بارگاہس اندر تلاوت کران قرآن کریم سماعت کران دعاہن مزی رات گزاران اور یم اعمال چھ ساسو رتو کھت عمل کرن نش بہتر لیلۃ القدر خیر من الف شهر لیلۃ القدر چھ اک ساس رتو کھت بہتر ابن جریر طبری رحمتہ اللہ علیہ پنس تفسیرس اندر نقل کران فرمان عمل فی لیلۃ القدر خیر من الف شهر کہ عمل کریں کان لیلۃ القدرس اندر یہ ساس رت کھت بہتر لیس فیہا لیلۃ القدر یمن راتن یمن رتن اندر یمن ساسن رتن اندر لیلۃ القدر مگر آسن کی وهذا الذي صوبه ابن كثير في تفسير اور ابن كثير رحمت اللہ علیہ تم چھ امش تصویب کران پنی تفسیر اندر لیلۃ القدر فضیلت چھ کہ آت رات اندر چھن جن گسان نمودار کی یتھ کن باقین راتن اندر ام بلائش آسان ام زن جنیات آسان چھ سرکش یم چھ نمودار گسان آت رات اندر چھن یم نمودار سبدان کی یہ چھ سلامتی ہنز رات امیش دلیل چھ ابن ابی شبہ رحمت اللہ علیہ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سن قول نکر کران نبی پاک صلی اللہ علیہ وسلم مروی فرماما ان الشمس تطلع کل یوم بین قرنی الشمس قرنی الشیطان الا صبیحة لیلۃ القدر کہ شیطان یزن چھو یہ چھو آفتاب چھو ہر دوہ شیطان سن دون ہنگن منج طلوع سبدان مگر لیلۃ القدر چھ رس نہ کی امی رس اس آفتاب کھسی ات آفتابس من چھ شیطان سن عمل دخل کہین امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ پنس مسند اندر انان حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ سن روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم مروی لا يحل للشیطان ان یخرج معها یومئذ کہ سو دوہ یم دہ آفتابس سی شیطان چھ ظاہر گسان کی یعنی شب قدر ہند صبح پھلی ات صبح پھلن سی آفتاب نیر طلوع سپد ات آفتابس سی گس نہ شیطان ظاہر کی ابن حبان رحمۃ اللہ علیہ پنس صحیح اندر انان جابر حضرت جابر رضی اللہ عنہ قول نبی پاک صلی اللہ علیہ وسلم مروی فرمان لا یخرج الشیطانها حتی یخرج فجرها کہ شیطان امی روز میں شیطان چھن ظاہر گسان کی یوتائن فجر پھوٹ اوش رب العالمین فرمان سلامن ہیا حتی مطلع الفجر یہ رات چھ سلامتی یوتائن طلوع فجر سبدی یہ رات آت رات اندر چھ کھر ات رز اندر چھ سلامتی سلامتی چھ شیطانس نش سلامتی چھ شیطان سندو اذیتو نش شیطان سندو تکلیفو نش حتی زحاق رحمت اللہ علیہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قول نقل کران فی تلک اللیلہ تصفد مردۃ الجن و تغل عفریت الجن یم تہ سرکش جن آسان چھ یم چھ یوان قید کرن یم بڑ بڑ سردار چھ جنن ہند آسان یم چھ یوان زنجیرو سیت مقید کرن حضرت مجاہد فرمان رحمت اللہ علیہ ہی السالمت لا يستطيع الشیطان ان يعمل فيها سوءا ولا يحدث فيها اذى چہ سرات یس بالکل سلامت ہند رات چھ شیطان چھن یژہ قوت تھوان ات رات اندر کی کنس واتنا ہا تکلیف یا اذیت کرہا کنس پٹھ مسلط بے فرمان لا يرسل فيها الشیطان ولا يحدث فيها داء یہ سرات یت من شیطان چھ یوان سوزن کی نہ ات مز کان دود یا اذیت ظاہر گسان حضرت عبی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ تمن مروی فرماما لا يستطيع الشیطان ان يصيب فيها احدا او داء او ضرب فساد ولا ينفذ فيها سحر الساحر یہ سرات مقدس محترم رات یت من شیطان کنس ہیکن تکلیف واتنوت کنس پیٹھ ہیکن دود مسلط کرت زمین اندر فساد برپا ہیکن کرت کی اور یہ سرات یت مز جادو گرن ہن جود اثر شن ہاوان کی امی رات سن فضیلت چھ ات رات اندر چھ ملائک نازل گسان بی چھ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نازل گسان بنفس نفیس رب العالمین فرمان تنزل الملائقۃ والروح نازل چھ گسان حضرات ملائکہ والروح بی روح فیھا ات رات اندر باذن ربہم پنس رب سنی اذن سویت من کل امر ہر اک حکم ہیت
علماش لیکن ول مقصود به روح جبریل علیه السلام که مقصود یزون روح لفظ قرآن کریم اختیار کریتن استعمال کرون امنش مراد حضرت جبریل علیه السلام این ذات مبارک. ابن خزیمه رحمت الله علیه ابو هریره رضی الله تعالی عنه روایت کران نقل نبی پاک صلی الله علیه وسلم کلی مبارک فرمان ليلة القدر السابعة والتاسعة والعشرين ليلة القدر شستو يا كنترات وأن الملائكة تلك الليلة أكثر في الأرض من عدد الحصاء أترس أندر شو ملائك نزل قصان كسرت صان يهان تجي زمين هنا رود فرن برابر شتين استعداد تم خط زياد تعداد شو ملائك هنز أترس أندر أسان هر قليت كوچس أندر مساجد أندر محافل أندر یتن یتن دی الله تعالی سن ذکر ای کرن الله تعالی سن یاد ای کرن قران کریم ای پرن تا بوزناون یمن تمام جاین شو حضرات ملائکه علیهم السلام هند آسان نزول تهنز موجودگی ول ملائکه تنزل بالرحمات ول برکات والسکینه یمچ رحمت هت برکت هت سکینه هت نزل گسان وکیل اور اقول شو فرمان تنزل بكل امر قضاه الله وقدره لهذه السنة اتمن چه تقادير امزن شلو کن هند تم نازل هد گسان حضرات ملائكة اور بي اكنسا الله تعالى مقدر كور تمام لوكن تمام مخلوقاتن ات ورياس اندر سو سوري شو اتمز ملائكة هند زري نفذ يمان کرن يرا چه امش فضيلة چه سلام دين زراد اش امن شراد اهل ايمان هند حق اسمز سلام هي حتى مطلع الفجر یشو سراد یا سلامتیش برابر طلوعی آفتاب است طلوعی فجر است این امکس تفسیر است اندر شو اختلاف تی علمان که سلامتی کات معنی است من چیه متعدد اقوال چه مروی مگر سری اقوال چه پنیس محل است اندر صحیح اقوال شو سلامون من الشر کلی یشو سلامتی تمام تر شر نیش کان شر شون اتمز نفیز گسان کان حکن کنسی آترز اندر شر وات نوید کیا خاص طور پر یم گر مرعی بلای شاسان یمن بوزن ایمان چی تیم حکن اترات من شر وات نوید کی فلا یکونو فیها الا سلامه آتما چی سلامتی سلامتی بیا قول شو تنزل الملائکتو فی هادی اللیلة تسلم العائل اهل ایمان ایش سرات یتمز ملائک نزل کسان اور اهل ایمان سلامتی آسان سوزان السلام علیکم اهل ایمان ای ایمان والو تهی پر ایشن سلامتی بیا قول شو لا يستطيع الشيطان ان يمس احدا فيها بالسوء اتمس هيك الشيطان كان شي تكليف ازيت وات نيت اترز اندر كي هر لحاظ شي سلامت اور امش فضيلت شي يراه شي مبارك روات انها ليله مباركه قران كريم شو سوره دخانج تريم ايت منان ان انزلناه في ليله مباركه اشكر قران كريم نازل شو مبارك روات اندر نازل گموت ابن عباس فرمان رضی اللہ تعالی عنہما یعنی لیلۃ القدر یعنی سوش شب قدر ہز رات یتمس قرآن کریم نازل آو کرن امیر اسن فضیلت چ کہ یس ات رات اندر قیام کران چھو ایمان سان اور ثواب چ نیت ام شو اللہ تعالی تمام پتیم گرہ معاف کران بخاری اندر ش روایت مسلم اندر ش روایت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ شو نقل کران حضرت رسول تاجدار صلی اللہ علیہ وسلم قول فرمان من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه يس اخ شخص اترز اندر قيام كيري إيمان سان اور ثواب چي نيت سان الله تعالى شو مست تمام پتي مگنا معاف دي مان كيدت يش سرات يتمنز الله تعالى هن يش تقدير تمام مخلوقات هن مقدر كور سوش مكمل إيمان كرن اترز اندر قرآن كريم ونان سورة دخانج آيات نمبر 4 ونان فيها يفرق كل عمل حكيم هر حكمت والحكم شو الگ ایمان کرن اترز اندر ابن رجب حنبلی رحمت الله علیه فرمان لطائف المعارف اندر فرمان اکرمه تبی دیگر مفسرین رحمهم الله تون قول نقل کران تفسیر اندر امی آیت هندس فيها يفرق كل عمل حكيم وانا انها ليله النصف من شعبان کی یہ سچ شعبان 15 امرات یتیش پنس اورفس اندر شب بروز سین زراوت ونا انش ول جمهور مگر جمهور علماء ونا دبا انها ليله القدر مگر ايش سرات يت ليله القدر ونا وهو صحيح اور يوه چ راجح قول يوه چ صحيح قول كي در حقيقت
يمي روز شن تذكر كور قرآن الكريم اتن كياس شن مبارك رات يتمن شو حر حكم الله تعالى سن طرف ايمان نافذ کرن يراج شب قدره زرات برحال اشكو يمينت حر شو شخص يس رمضان اس زائي كاري يس رمضان اس اندر تفريط كاري كمي كاري تجسن حق ادا کرن كي تمس پج ات روز اندر كمي پور کرن تمس پج ات روز اندر منگ منگ رين رب العالمين اس تمس پج تي حاصل کرن ات روز اندر اكي سا رومو چھس كي ات روز اندر عمل کرن اشو ساسو رتو خود بہتر اور يس امي روز هندي برکت نش امي كي فيوزو نش محروم رود واقعتا شو سو محروم امام نسائي رحمة الله علیه شو حضرت ابو هريره رضی اللہ عنہ تمنیش مروی نبی پاک صلی اللہ علیہ وسلم قول نقل کران فرمایا حضرت رسول تاجدار صلی اللہ علیہ وسلم قد جاءکم شهر رمضان الکو بوجو تو کن آو رمضان کریت شهر مبارک ایشو ستھا مبارک ریت افترض الله علیکم صیامه اترت اندر شو اللہ تعالی تو پیٹ فرض کرمت امک صیام امک روزہ يفتح فيه ابواب الجنه اتمش جنتك درواز ايمان يلا كرن ويغلق فيه ابواب الجحيم اور اتمش جهنم کی درواز بند ايمان کرن وتغل فيه الشياطين اور شيطان انش ايمان حد کر لگاون فيه ليله اتمش اخرات خير من الف شهر يصص ورد وخد بهتر چو من حرم خيرها فقد حرم يس امرات سنج برکت نش محروم او کرن بس در حقیقه چو سو محروم ابن ماجه رحمت الله علیه نقل کران حضرت انس بن مالک رضی الله تعالی عنہ سن قول فرماوان دخل رمضان کہ اگدا گو رمضان دخل فقال رسول الله تعالی نبی پاک صلی الله علیه وسلم فرمو ان هذا الشهر يسي رچو قد حضركم يا او توهنش وفيه ليله اطمش واكرات خير من الف شهر يصاص رد قد بهتر افضل چه من حرمها من حرمها يمس يس محروم او اميروس نشكرن فقد حرم الخير كله سو تمام خير نش محروم كرن ولا يحرم خيرها الا محروم اور محروم شو سو ایمان كرن اس در حقیقت محروم شو برحال یہ رات چھ بزرگ رات برتر رات اس پج اميروس سنس قدر کرن اتمس قیام کرن منگ منگ تو دعا کرن اور سن خود بڑ فضیلت سو چھ قرآن کریم اس اللہ تعالی اتمس نزل کر اس پرو سمجھو يث مطابق اي زندگي گزارون الله تعالى دين يمن كسن مروزاتن پر اسي عمل كرنك توفيق و رياض بنامين اسي تسويسي امت اس خطر كار بركتك زريع واخر دعوانا ان الحمد لله رب العالمين محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ سے روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان کے آخری عشرے یعنی 10 دن کی تاک راتوں میں لیلۃ القدر کو تلاش کرو کنتھاؤ آئن سنوار سورن کنتھاؤ آئن سنوار سورن دعاکی ننیو خورن منز ظلمن زالن منز تندورن ظلمن زالن منز تندورن علمن جائے دن قصورن منز پروردگار دین اسی قرآن شریف اس پیٹن عمل کرنک توفیق اس قرآن شریف نازل گو یت عظیم شبس اندر ولیو ون کرو سعادت حاصل اک نظم بوزنچ شب قدرین دے حوال بوزناون ظفر اقبال صاحب نور محفل پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے چاندنی میں عرش پر دوم
ہے فرش پر دوم ہے ہے وہ بدبخت جو آج محروم ہے عرش پر دوم ہے فرش پر دوم ہے ہے وہ بدبخت جو آج محروم ہے پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے پھر یہ آئے گی شب کس کو معلوم ہے عام لطف خدا آج کی رات ہے مانگ لو مانگ لو چشم تر مانگ لو درد دل اور حسن نظر مانگ لو مانگ لو مانگ لو چشم تر مانگ لو درد دل اور حسن نظر مانگ لو کملی والے کی نگری میں گھر مانگ لو کملی والے کی نگری میں گھر مانگ لو مانگنے کا مزہ آج کی رات ہے ابر رحمت ہے محفل پہ چھائے ہوئے آسمان سے ملائک ہے آئے ہوئے ابر رحمت ہے محفل پہ چھائے ہوئے آسمان سے ملائک ہے آئے ہوئے خود محمد ہے تشریف لائے ہوئے خود محمد ہے تشریف لائے ہوئے کس قدر جاں فضا آج کی رات ہے مومنو آج گنجے سکھا لوٹ لو لوٹ لو اے مریضو شفا لوٹ لو مومنو آج گنجے سکھا لوٹ لو لوٹ لو اے مریضو شفا لوٹ لو آسیو رحمت مصطفیٰ لوٹ لو آسیو رحمت مصطفیٰ لوٹ لو باب رحمت کھلا آج کی رات ہے سب کے دل کی تمنا ہے مدینے چلے لوٹنے رحمتوں کے خزینے چلے سب کے دل کی تمنا ہے مدینے چلے لوٹنے رحمتوں کے خزینے چلے سب کی جانب ہم سفینے چلے سب کی جانب ہم سفینے چلے میری سائم دعا آج کی رات ہے نور محفل پہ
چادر تنہی نور کی نور پھیلائے